मज़ीद वीडियोज़ के लिए हमारा यूट्यूब चैनल सब्सक्राइब करें और बेल आइकन पर क्लिक करें। سامعين! آئون قرآن عظيم الشان جي سورة حجرات مان آيت ڪريمه جو جا چند الفاظ تلاوت ڪيا آهن جيڪا آيت ڪريمه مڪمل ناهي. انهن ۾ الله تبارڪ و تعالي آقا ڪريم عليه الصلوة والسلام جي در دولت ۾ ڪجهه اعرابي آيا. اچي ڪري بيعت ڪين، ڪلمو پڙهين، ايمان آندن، ڪنهن جي هٿ تي بيعت ڪين؟ مديني جي سائينء جي هٿ مبارڪ تي بيعت ڪين. نبي ڪريم عليه الصلوة والسلام جي در دولت ۾ اعرابي آيا، ايمان آندن ۽ چوڻ لڳا ته اسان مؤمن آهيون. قالت الاعراب، انهن اعرابين چيو، آمنا، ايمان آندوسي اسان يعني مؤمن آهيون. پاڻ کي مؤمن سمجهڻ لڳا. الله رب العالمين جي ذات بابرڪات فرمايو، محبوب انهن کي فرمايو، قل لم تؤمنوا، اي محبوب انهن کي فرمايو توهان هرگز مؤمن ناهيو. ولڪن ۽ پر، قولوا چئو، اسلمنا اسلام آندو آ اسان مسلمان آهيون. پتو پيو مؤمن ۽ مسلمان ۾ فاصلو آ فاصلو. هر ماڻهو مؤمن نٿو بڻجي سگهي. مؤمن ۽ مسلمان جو مقام جدا آهي. ان جي ڪري الله رب العالمين اڳتي آيت ڪريمه ۾ جيڪو الفاظ مبارڪه بيان فرمايا آهن، مؤمن جي وضاحت الله تبارڪ و تعالي بيان فرمائي آهي، اها هي آهي، ولما يدخل الايمان في قلوبڪم. اي محبوب انهن کي چئو ته ايمان اڃا دلين توهان جي دلين ۾ ته اڃا داخل نه ٿيو آهي. پتو پيو ته مؤمن بڻجڻ جي لاء صرف زبان جي گواهي ڏيڻ ضروري ناهي. مؤمن بڻجڻ جي لاء ٻه رخ ٿي ويا. هڪ رخ زبان سان ڪلمو پڙھ، گواهي ڏي، الله جي رسول جي تصديق ڪر، زبان سان گواهي ڏي، چئو اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله. هڪ زبان سان تو چيو، اگر مؤمن بڻجڻو آ ته فقط زبان سان ڪلمو پڙهڻ توکي مؤمن نٿو بڻائي سگهي. ان سان گڏوگڏ تنهنجي دل ۾ ايمان وارو ڪلمي وارو نور هجڻ ضروري. اگر تنهنجي دل ايمان واري نور کان محروم آ ته مؤمن جي مقام تي قطعاً فائز نه ٿو ٿي سگهي. ٻه رخ هوندا آهن ٻه. هر شيء جا الله تبارڪ وتعاليٰ جوڙ پيدا ڪيا آهن. عورت به مرد به. معيشت ۾، جهان ۾، دنيا ۾ هلڻ جي لاء، ڪمن کي، دنيا کي منهن ڏيڻ جي لاء هڪ مرد سڀني معاملن ۽ مسائلن کي منهن نٿو ڏئي سگهي، ان کي عورت جو سهارو وٺڻو ٿو پوي. اگر جيڪڏهن اهو شخص عورت جي يعني ڪه سهاري جو انڪار ڪري ٿو، ان جي زندگي مشڪل بڻجي ٿي وڃي. اهڙي طريقي سان اهي ٻه شيون، مرد ۽ عورت، اگر انهن جو ميلاپ ٿئي ٿو ته بعد ۾ هڪ ٽين شيء پيدا ٿئي ٿي. بعد ۾ نتيجو نڪري ٿو. اهڙي طريقي سان اگر توهان بجلي جي نظام ۾ اچو ته سامعين اتي به توهان کي ٻه شيون نظر اينديون. هي تار هڪڙي آهي پر هن کي کوليندؤ هن ۾ اندر ٻه ڪنيڪشن آهن هڪ ارٿ آهي ٻيو ڪرنٽ ۽ ارٿ. هن مائيڪ سان ملن ٿا ته هتان ٽين شيء پيدا ٿئي ٿي اها آواز. اگر هتان ڪرنٽ جي تار ڇڄي پئي تڏهن به مائيڪ ڪم نه ڪندي. اگر جيڪڏهن ارٿ جي تار ڇڄي پئي تڏهن به مائيڪ ڪم نه ڪندي. اهي ٻه تارون ان مائيڪ سان ملڻ ضروري هن. ٻه تارون ارٿ ۽ ڪرنٽ پکي کي هلائڻو آ ته پکي جي ڪنيڪشن ۾ لڳڻ ضروري هن. اگر ٻنهي تارين مان ڪا هڪڙي به تار توهان ان جو انڪار ڪري ڪڍي ٿا ڇڏيو، پکو هلڻ کان بند ٿي ويندو، مائيڪ آواز ڏيڻ بند ٿي ويندي. پتو پيو؟ توجه! پتو پيو ته ٻنهي. ٻنهي مان ڪنهن شيء جو به انڪار ناهي ڪرڻو. ٻئي شيون ضروري هن، تڏهن اتان ٽين شيء اخذ ٿئي ٿي، ٽين شيء پيدا ٿئي ٿي. اهڙي طريقي سان سامعين! الله ۽ ان جي رسول صلّي اللّٰه عليه واٰله وسلّم سان تنهنجي ۽ اسان جي رشتي جوڙڻ جي لاء به ٻه ڪنيڪشن هن، هڪ زبان ٻيو دل. هڪ علم ظاهر ٻيو علم باطن. جيڪي ڪم علم ظاهر سان ٿيندا آهن، اهي علم ظاهر جي ذريعي سان سر انجام ڏنا ويندا آهن. جيڪي ڪم علم باطن جي نور سان ٿيندا آهن، اهي ڪم علم ظاهر جي ذريعي سان نه ٿا ٿي سگهن. ان جو مثال ڪيترائي چوٽي جا علم ظاهر جا عالم، اهي اهي ڪم ڪن ٿا، جيڪي علم ظاهر جي ذريعي سان ڪيا ويندا آهن، بلڪ انهن کان اهي ڪم نه ٿا ٿي سگهن، جيڪي علم باطن جي نور جي ذريعي سان ٿيندا آهن. اهي ڪم انهن کان نٿا ٿي سگهن. وري اچو ڪنهن جاهل تي، منهن پاري هڪ لاعلم تي. اگر ڏٺو وڃي ٿو ان کي علم باطن جو نور حاصل ٿئي، علم باطن جو نور حاصل ٿئي، ان کان اهي ڪم ٿي ويندا آهن، جيڪي علم ظاهر وارو نه ڪري سگهندو آهي. ثابت ٿيو ته علم باطن جي اچڻ سان ان جا ڪم جدا ٿيندا آهن، علم ظاهر جي اچڻ سان ان جا رخ ۽ ڪم جدا ٿي ويندا آهن. جڏهن اهي ٻئي ڪرنٽ هڪ مؤمن جي دل ۾ ملندا آهن ته اهو مديني واري سائين جو سچو غلام بڻجي ويندو آهي. آقا جي غلامي جي لاء صرف جهنڊا کنڊا ناهن، نعرن هڻڻ سان ڪم نه هلندو، ٻه شيون حاصل ڪرڻيون پونديون، هڪ علم ظاهر، ٻيو علم باطن. نماز جو به بائيڪاٽ نه ڪر، انڪار نه ڪر، ورنه تنهنجي نعرن ۽ تنهنجي جلوسن، تنهنجي محفلن تي غير جيڪي آهن تنقيد ڪندا. عشق مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم ۾ سرشار عاشق جيڪي جڙيل آهن، انهن جي توهين ٿيندي، ان جو مجرم تون اسان ٺهرايا وينداسين. ته سامعين! نماز علم ظاهر آهي. ان جو به انڪار ناهي توکي ڪرڻو ۽ محبت رسول صلي الله عليه وسلم جو اظهار علم باطن ثابت ٿي ويو ته آقا ڪريم طوالت ۾ نٿا وڃون، آقا ڪريم عليه الصلوة والسلام جي بيعت ڪرڻ سان به ڪامل مؤمن اوسين تائين نٿو ٿي سگهي اهو شخص جيسين تائين ان جي دل ۾ ايمان وارو نور پيدا نٿو ٿي سگهي ته سامعين! حضور عليه الصلوة والسلام جي شان اقدس کان وڌيڪ قيامت تائين ڪنهن به ولي بزرگ جو شان نٿو ٿي سگهي. حضور جي هٿ مبارڪ تي بيعت ڪرڻ وارن ۾ به هڪ فاصلو رهجي ٿو وڃي، جيسين تائين ايمان وارو نور انهن جي دلين سان نٿو ٽڪرائجي، تيسين تائين ڪامل مؤمن نٿا ٿي سگهن، تيسين تائين تون اسان ائين دعويٰ صرف اجائي ڪيون ٿا. سامعين! علم باطن جو نور توهان ۽ اسان کي حاصل ڪرڻ تمام بيحد ضروري آهي. مزيد ويڊيوز ڪي ليي همارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.